زيارة ܪܒܐ مهمة ܝܠܗ ܡܢ ܓܒܛܐ ܕܦܛܪܝܪܟ ܡܪܝ ܦܘܠܘܣ ܢܘܢܐ ܕܬܠܬܐ ܩܐ أوقاف الديانات المسيحية واليزيدية والصابئة المندائية. ܦܘܫܘܢ ܡܢܢ ܚܙܝܢ̈ܐ ܚܒܝܒ̈ܐ، ܫܒܘܩ ܚܙܚ أهمية ܐܝܐ زيارة. ܐܕܝܘܡ ܐܬܐ ܠܢ ܐܟܐ ܓܘ ديوان أوقاف المسيحيين واليزيديين والصابئة المندائيين. ܩܡ ܟܠ ܡܢܕܝ ܬܕ ܫܟܪܚ ܠܗ الجهود ܕܝܗ ܕܝܠܗ ܦܠܚܐ ܬܐ ܟܠ طوائف. ܗܡܢ ܡܚܟܚ ܡܐ ܒܢܕ ܒܚܕܕܐ ܕܦܠܚܚ ܬܐ ܗܘ ܡܢܕܝ ܒܘܫ ܛܒܐ ܬܐ ܝܠ̈ܐ ܕܥܕܬ̈ܐ ܕܝܢ، ܟܠܢ ܒܚܕܕܐ، ܟܠ ܥܕܬܐ ܒܚܕܕܐ، ܐܝܡܢ ܡܬܚܡܠܚ، ܐܝܡܢ ܡܚܟܚ، ܐܝܡܢ ܡܢܩܫܚ، ܘܕܦܠܚܚ ܒܚܕܕܐ، ܒܕ ܗܘܝܐ ܒܢ ܐܚܢܝ ܘديوان ܕܥܒܕܚ ܚܕ ܡܢܕܝ ܪܢܕܐ ܬܐ ܥܕܬ̈ܐ ܕܝܢ، ܘܬܐ ܟܠ ܝܠ̈ܐ ܕܡܪܥܝܬܐ ܕܝܢ. بالحقيقة ܐܕܝܘܡ ܟܡ ܬܡܢܚ زيارة ܕܓܒܛܐ ܕأبينا البطريرك مار بولس الثالث نونا لديوان أوقاف الديانات المسيحية واليزيدية والصابئة المندائية. ܘܐܕ زيارة ܐܝܬ هدف واضح أنه الكنيسة الكلدانية منفتحة لكل الطوائف الدينية ولكل مؤسسات الدولة، خصوصا ديوان الأوقاف. ܐܝܬܢ ارتباط وثيق بين الطوائف الدينية وديوان الأوقاف، حيث ديوان الأوقاف جهة رسمية مهمة ܝܠܗ، نافذة ܝܠܗ للطوائف الدينية للحكومة الاتحادية. ܟܒܝܪܐ ܟܡ ܦܬܚ ܠܢ مواضيع. هدف ܕزيارة سيدنا أنه ܗܘ ܟܡ ܩܕܡ كل السند للديوان وتعديل قانون الديوان والأحوال الشخصية إلى آخره من المواضيع ܕܚܕܡܝ ܐܢܫ̈ܢ ܣܘܪ̈ܝܐ ܘܐܝܙܝܕܝ̈ܐ ܘܨܒܝ̈ܐ. ܟܡ ܬܡܢܚ الزيارة ܘܫܟܪܚ ܬܐ سيدنا البطريرك زيارة تحت ديوان الأوقاف، وإن شاء الله ܐܝܬܢ ܟܒܝܪܐ أفكار ومقترحات ܦܬܚ ܠܢ ܓܘܝܗܝ مواضيع ܐܕܝܘܡ، ܒܬ ܗܘܝܐ على أرض الواقع إن شاء الله بالقريب العاجل إن شاء الله. ܗܠܒܬ ܡܢ ديوان أوقاف الديانات المسيحية والأيزيدية والصابئة المندائية، ܐܕܝܘܡ ܝܘܡܐ ܡܩܘܒܠܢ ܒܫܝܢܐ ܠܦܛܪܝܪܟܐ، ܗܠܒܬ ܒܟܠ ܐܝܩܪܐ ܘܚܘܒܐ. ܐܗܐ ܦܛܪܝܪܟܐ ܝܠܗ ܕܥܕܬܐ ܕܟܠܕܝܬܐ ܕܡܕܢܚܐ، ܘܐܚܢܢ ܪܒܐ ܦܨܝܚܐ ܝܘܚ ܐܬܝܬܐ ܕܝܗ ܠܐܟܐ، ܘܐܝܬܠܢ ܐܝܩܪܐ ܒܝܗ ܩܕ ܗܘ ܗܡܫܐ ܡܫܘܬܦܢܐ ܓܘ ܟܠ ܚܕ ܡܢܕܝ ܕܥܒܕ ܠܗ ديوان ܕܝܢ. ܘܐܚܢܢ ܝܘܚ ܟܠܢ ܚܕ، ܘܠܝܬ تفاوت، ܘܒܥܝܚ ܟܠܢ ܗܘܚ ܡܫܪܟܢܐ ܓܘ ܕܐܗܐ ܡܢܕܝ. ܘܐܡܪܚ ܩܐ ܕܝܗ ܪܒܐ ܒܫܝܢܐ ܐܬܐ ܠܘܟ ܠܟܣܠܢ، ܘܐܝܬܠܢ ܩܘܒܠ ܛܝܒܘܬܐ ܡܢ ܕܝܗ ܒܕܐܗܐ ܡܢܕܝ. ܚܙܐ ܠܢ ܚܙܝܢ̈ܐ ܚܒܝܒ̈ܐ أهمية ܐܝܐ زيارة، زيارة ܓܒܛܐ ܕܦܛܪܝܪܟ ܡܪܝ ܦܘܠܘܣ ܢܘܢܐ ܕܬܠܬܐ ܩܐ ديوان أوقاف الديانات المسيحية واليزيدية والصابئة المندائية. ܣܪܓܘܢ ܝܘܣܦ، ܩܢܝܬܐ ܥܝܪܩܝܬܐ ܣܘܪܝܝܬܐ، ܒܓܕܕ.